په اوپر سے دلا چا ورته ویل چی بچی دی وا مزی چرچی نه فقر تراغ لی دغه اوس ازغه دی خپل لاړو خپل دونه اوپر سے دلا هغه ول د خدای نه پیډی راضی ما الله دی راضی شي دا چا چې په اعتراضو کو د شپې خوب ولیدلو د حشر میدان دی گرمی دا خلق بلا تکلیف کے ولار دی ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ تا بہترین مزیدار کل ایزے جوڑ دے پاگے باندے ولار دے دا اللہ حمد و ثنا ہوئی دے کس تپوس کو کہ دا خو ابراہیم بن ادہم دے وے آو دا دمر اعلی مقام ورتا سنگ ملاو دے وے دے تا پخپک اللہ نور ارس ختم کریو دا دنیا دا عذابونو چسم و دا اعمالو پوجا ملاوی دل اگا ٹول ختم شو معمولی گوندہ کی لگا بدلائی پاتے و اغم ورد دنیا کی ملاو شو دا اغی ازغی پا تلو بانی دوی علی الحمدللہ نخد پاک ورد دا حشر پا میدان باندی دا خکولی بستری و دا خکولی مقام دا ادری دو انتظام کرلو نو عزیزانو دنیا کی با ازغی رازی برداشت کرو بے دا اللہ دا دین پا مقابل کی چمنگتا رازی نمنگ با پاغی باند اللہ حمد و سناویو کل برانا مال اخلی سبویو الحمدللہ کل برانا بچے اخلی سبویو الحمدللہ کل براتا وی چی ایسا ما بندہ اوز دی وقت زما دا حکم دیتا ورد تیار آو بستری با پریدو اللہ برزا کو زکاة نبا زان مخ کے مخ کے فارغو ما تے مرگری ویل مولی سے بوی ماستا پہ یو خبر عمل کرو تاویلو جو سوک زکاة زیت ورکی اللہ مالدار رکی قسم یو خلو زمائی دو خدے پزاد قسمی چی ما سکال سبر تاوانو نکلو داغین خدے پاک زیت ما تے دمرا مال لا نصیب کو چی ما پہ سوچ او تصور کم نو عزیزانو زکاة پہ ٹیم اوباسی موس پہ پل ٹیم کوئی او صدقات چی ورکوئی نو دا موئی چی دا پہ پلان کی سڑی اولا گیدل خیرات پہ ارچا باندی کی گی حتی تردی ٹیم شتا دینا گنی ما پہ دا خبر کرے وے چی نبی علیہ الصلوۃ والسلام فرمائی چی زی روح باندے سمر صدقہ کی گی دا پہ بلچانے کی گی ہر زی روح باندے سکوئی خیرات کوئی دا ام سلمہ واقعہ میں دا بیان کرے وہ دا اختر پورز باندے یا چی کا یاد نشی خطا زلا خبر نہیں ہے وہ بار زینب پہ جواب را گئے بار ملک نا جواب را گئے ہوئی مولی صاحب ماول چی وایا وہی دا پدے باندے میں خاون عملو کو مال سنگ عمل دی پہو کو دیکھو اٹولا درے ورزم نے دی تیری شوی بیان کی وہی عمل مپداؤ کو چے زما خپل گوان کی او خاندان دے او اگوی منگ سرا مذہب کی جدا دی اگوی عیسیان دی منگ محمدیانی ہو نوی ما اسی نغتی الخاون دا چے مولانا سے پدی خبر باننا عمل کو او دا سمر اجدا منگ کم لباسونا او دا تعامونا برابر کری دا ٹول لاؤڈو دی عیسی تیور کو ناغا وی زما خاون دا چے زدی رکھا دا نو وی بس خاون میں ٹولر سوا غسل وی زم ورسل امال دا خدا شنیش دا نوی اگوی تم چدا یو سی زمان اختر دے او دا وی اگوی حیران شو چی تاس خروجا نی ولی دا تاس خونن دا اختر روز دا تاس زان لس پری خودل وی مال چی نامن خوز پری نخودل بس دا زمان گئو مولانا سے بیلو چی ام سلم رضی اللہ عنہ مبارکی دا سی و عمل کرو نو پدی باندی عمل کو نو ما تیویل انشاءاللہ من درو شریف از دا شروع کرے چی خدا دا گواندین من جنت کی گواندین کی خدای دا گواندین مو جنت کی گواندین کی نوی انشاءاللہ امید دربا دے چی دیزر بدربانی زیر او کدا با خود مسلمانان کی انشاءاللہ وی متاثر دی وی دی خبر ندا سی پتہ لگی دا ام سلم سنت را جو اندی کی انشاءاللہ ہر چا باندی خیرات او صدقات کوئی صدقاتو سخی سرے با اللہ 500 کال اولان دی دا عابد نجنت تبوزی دا علماء ناس دی سخی سرے ندے دا با 500 کال اولان دی جنت تزی نو چھ دیسی اعمال سر سخیان ہم شئی نو بے جانت تو مستاسی دے خواہ انشاءاللہ خود دے ستاسی و زمان دے ٹولو خاتمہ پا ایمانو فرمائی رب العالمین دے مرگرو دے ٹولو حاضرینو را